بچیاں کوں، عورتاں کوں آکھساں، جیڑھیاں شعبے دے چین تھیندیاں ہن، خدارا ایکٹر بݨݨ واسطے آؤ، ایکٹر پیسہ کماوݨ نہ آؤ۔ پیسہ تہاکوں ملسی، جد تہاݙا ناں بݨسی، شہرت ہوسی، گݙیاں کوٹھیاں تہاݙے کول ہوسن۔ ہݨ نہ آؤ اوں پاسے، ہݨ غلط پاسے نہ آؤ۔ خدارا کوئی ایکٹر نہیں آندی پئی۔ اڄ جݙݨ ایکٹر ہن، فلماں وی بݨدیاں ہن، ایکٹریس ہن، فلماں وی بݨدیاں ہن، انہاں دا معیار ہے، کوئی سکینڈل کوئی نہ۔ اڄ ہر ݙوجھے ݙینہہ سکینڈل ہے، ہر ݙوجھے ݙینہہ پریشانی ہے، کوئی قتل تھی ویندی ہے، کوئی مر ویندی ہے، کوئی ݙو نمبری تے آ ویندے۔ نہ یار، اے ہر شے اتھائیں رہ ونڄݨی ہے، رہ رب سوہݨے دا ناں۔ اے اپݨا ناں بݨاؤ، ملک دا ناں بݨاؤ، قوم دا ناں بݨاؤ۔ جی، تو ہک جناب تنویر بخاری صاحب، انہاں دا شعر ہے بڑا اچھا، مرشد جنڈیالہ شیر خان نال ویر سپاہی صاحب، اور انہاں دے وی مرشد ویر سپاہی صاحب بڑا ناں شاعر ہن۔ انہاں دا ہک شعر ہے فن دے حوالے نال۔ پینڈے فن دے پیݨ توں ٻہوں پہلاں، پینڈے فن دے پیݨ توں ٻہوں پہلاں، مینوں پتہ سی یار بخاریا او، روٹی رڄ کے کھاݨ نہیں ݙیندی، ہوندی بھکھ عاشق فنکار اتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں شہر لاہور دے اندر۔ اساں ایں ٹائم لاہور فلم سٹوڈیو دے اندر موجود ہیں اور ساݙے نال جناب فلم ایکٹر ماہر اختر صاحب موجود ہیں۔ آپ دا تعلق تاں سرائیکی دھرتی، سرائیکی وسیب دے نال ہے اور آپ کوں اساں ہمیشہ توں ݙٹھا ہے، اردو، سرائیکی، پنجابی، پختون، بڑا سارا آپ نے کم کیتا۔ تاں اڄ اساں آپ دے نال گفتگو کرسوں کہ فلم انڈسٹری دا شوق تہاکوں کیویں لڳا، کیویں تساں فلم انڈسٹری دے وچ آئے اور اڄ تک کتنی فلماں ہن جنہاں تساں کم کر چکے وے، کیا کیا مشکلات تساں فلم انڈسٹری دے اندر ݙٹھی، یا ہک ایکٹر بݨݨ واسطے انسان کوں کیڑھی کیڑھی مشکلات دا سامݨا کرݨا پوندا ہے۔ تاں آؤ ناظرین، گفتگو والے پاسے وینے، ماہر اختر صاحب نال گفتگو دا سلسلہ شروع کرینے۔ السلام علیکم ماہر صاحب۔ وعلیکم السلام رضوان حسین قلندری صاحب، تہاݙی محبتاں دا شکریہ کہ تساں لاہور باری سٹوڈیو میں ناچیز دے دفتر تشریف گھن آئے، میکوں بڑی خوشی تھئی ہے۔ اور تہاݙا جھوک ٹی وی ماشاءاللہ ساݙے سرائیکی وسیب دی پہچان ہے اور ساݙی ماں ٻولی دی پہچان ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اچھا ماہر صاحب، میں گفتگو والے پاسے آسوں کہ فلم دا، ایکٹنگ دا کیویں شوق لڳا، کتنی کُ مشکلات دا سامݨا تھیا، اور جیویں کہ میں اپݨے انٹرو دے وچ تمام ڳالھیں کیتیاں، تاں میں اوں پاسے آساں کہ کݙݨ کولوں فلم انڈسٹری دے نال تساں جڑے ہوئے وے اور کیویں تہاکوں اے شوق لڳا؟ ݙیکھو سئیں، اصل وچ رضوان بھائی، بچپن وچ فلماں ݙیہدے ہاسے، تو فلمیں دی ہئی، کوئی فلم لڳیا چھڑیندے ہاسے۔ بچپن وچ میری پہلی فلم، میں بچہ ہامی، اوں ویلے آسو بیلا ݙٹھی ہئی اماں بابے دے نال۔ تے اوں توں بعد ول ٻاہر کے فلم دا شوق رہیا پیا، فلماں ݙیہدے ݙیہدے اخیر ایں پاسے ساکوں او شوق گھن آیا۔ الحمدللہ میں 200-300 فلم وچ کم کیتے سی، اردو، پنجابی، پشتو، سرائیکی۔ میں فلماں ݙو میریاں ہیرو وی لڳے ہن، ہک رانجھا 2014 اور ہک ضدی سانول، اوندے وچ میں ہیرو ہامی۔ ہک ہݨ ماجو the great بݨدی پئی، اوندے وچ وی میں ہیرو ہاں۔ ارم خان ساݙی ملتان دی بڑی اچھی آرٹسٹ، اور اعجاز چندر صاحب اوندے ڈائریکٹر ہن، اور چوہدری سلیم صاحب ایندے پروڈیوسر ہن۔ او سرائیکی ہیرو کریندا پیاں۔ باقی اردو، پشتو، پنجابی، سرائیکی سارے جتنے میرے سینئر ڈائریکٹر ہن، انہاں نال، جونیئر نال، انہاں نال کم کریندا پیاں الحمدللہ۔ کیویں، کیا سمجھدے وے کہ ایں حد تک، ایں مطلب کامیابی دی منزل تک پہنچدیاں باقی کیڑھی کیڑھی مشکلات دا سامݨا تھیا، یا مطلب کیویں سمجھدے وے کہ نامور ایکٹر بݨݨ واسطے انسان کوں کیڑھے کیڑھے پاپڑ ویلݨے پوندے؟ ڳالھ ہے سر کہ بڑی مشکل فیلڈ ہے۔ یقین کرو، میں جٹ جے خاندان نال تعلق ہے، میری ڈب برادری اور رام برادری نانکے میرے سسرال میں تھی، تے جٹ جے شعبے نال تعلق ہئی، اور او یقین کرو، میں پاݨی وی لائے، ہل وی واہن، لیکن اے کم بڑا مشکل، بڑا مشکل ہے، بڑے پاپڑ ویلݨے۔ کہیں کوں تاں آندے ہی منزل لبھ ویندی ہے، کہیں ساݙی طرح زندگی گزار ݙتی۔ اتنا کم کیتے، اتنی کمرشلاں، ٹی وی، سٹیج، تھیٹر سب کیتے، لیکن ہک ناں، شہرت، پہچان او رب دے ہتھ اچ ہے، او جیکوں نوازے نواز سڳدے۔ باقی میں تاں اپݨے ولوں کوئی گھٹی کوئی نہیں کیتی۔ ایں فن واسطے قربانی دی میں ہک چھوٹی جئی مثال ݙیساں کہ اساں ماں باپ دے جنازے نہیں پہنچ سڳے۔ اوئے ہوئے۔ بس۔ تے باقی اے کہ ہمت نہیں ہاری، الحمدللہ مالک ہمت ݙیندے، جستجو جاری ہے کہ ہک نہ ہک ݙیہاڑے منزل، منزل انسان دی ہوندی شہرت، شوق کہ میں یار بڑا نامور ایکٹر بݨاں۔ اوندی تلاش جاری ہے، تو انشاءاللہ اللہ تاں کریسی مل ویسی۔ کیڑھی ایسی فلم ہئی جنہیں ماہر اختر کوں پہچاݨ ݙتی؟ فلم تاں میں ماشاءاللہ، ساݙے اس ویلے ٹاپ سٹار ڈائریکٹر سید نور صاحب، اللہ انہاں دی، بڑا پیار کریندے ہن سیما دے۔ میں انہاں دی فلم جگنی کیتی، میں ہک انہاں دی فلم پرائس آف آنر کیتی ہے، اوندے وچ میرا بڑا اچھا رول ہے، لیکن او حالی لڳدی نہیں پئی۔ اور ہمایوں گجر کیتی، اور سرائیکی ڈرامے میری پہچان الحمدللہ ٹی وی سیریل آہا، للکار، بڑے اچھے رول ہن، نفیس صاحب ٹی وی 2 دے بڑے اچھے ڈائریکٹر ہن۔ اور میری زیادہ پہچان جیڑھی رضوان حسین قلندری صاحب بݨی، تھیٹر تے میں ہک سہاڳ دیاں چوڑیاں ڈرامہ ہئی، اوندے وچ بدمعاش دا رول ہئی شاکر بادشاہ، او لوگ جتھے ونڄاں شاکر بادشاہ۔ اور میری زیادہ فیم کمرشل ہے، کمرشل میں بے شمار کیتی ہے، بے شمار ہر محکمے، ہر پروڈکٹ دی کیتی ہے، پورے پاکستان وچ بورڈ ٹنگے ڳئے ہن میرے، لیکن میری کمرشل جیڑھی نا، میں تے ہونڈا ہی لیساں، او زیادہ فیم، میری او پہچان۔ میں تے ہونڈا ہی لیساں۔ اور ماہر اختر صاحب دی او کمرشل ہئی، او ایڈ ہئی، اور او کمرشل ایڈ نے واقعی ہی پورے پاکستان دے وچ اے جملہ جیڑھا ہئی، نکے نکے ٻالاں دے منہ وچ ہئی کہ میں تے ہونڈا ہی لیساں، عورتاں دے منہ وچ ہئی۔ اور حقیقتاً اے ہے کہ جیڑھا کوئی بھی چیز جیڑھی ٻالاں اور خواتین تک پہنچ ونڄے، او بڑی کلک تھیندی ہے، اور اے جملہ بڑا کلک تھیا۔ کافی سارے ناظرین ایسے بھی ہوسن جنہاں کوں اے پتہ کائنا ہوسی کہ اے جملہ یا اے ایڈ کہیں کیتی ہے، ماہر اختر صاحب نے کیتی۔ اچھا ماہر صاحب، کوئی ایسا ڈائیلاگ کہیں بھی فلم دا جیڑھا اڄ تک تہاݙے دل وچ جگہ بݨا ڳیا ہووے اور تہاکوں یاد کھڑا ہووے؟ جی، ویسے تو کافی الحمدللہ یاد ہے، حالی میموری ٹھیک ہے، لیکن میں ہک ڈرامہ ہئی سٹیج، اوندے بڑے اچھے ڈائیلاگ ہن، پٹھان امی بیٹی، لیکن او بڑا ہک لمبا سین ہے۔ لیکن میری جٹی دا ویر فلم، او میکوں اکثر لوگ جو ہے نا ول او آہدے ہن کہ یار او ڈائیلاگ ٻول کے سݨا۔ او میں انجمن بیگم جو ہے نا قتل کر کے نا، انور خان صاحب ہی ہے وہ ولن، او کر کے سندھ لڳی ویندی ہے۔ تے او میکوں فون آندا، میں او سندھ دا ہک ڈاکو ڈکیت ݙکھایا بچل چانڈیو۔ تے او فون آندا تے میں آہدا، بسم اللہ سڄݨ سئیں، بسم اللہ۔ جی حکم سڄݨ سئیں، حکم۔ بچل چانڈیو آپ کے لیے حاضر ہے۔ انہیں کہا، جٹی؟ جٹی کو اگر مٹی میں نہ ملا دیا تو بچل چانڈیو اپنا نام نہیں ہے۔ تم سڄݨ سئیں جٹی کے جنازے کا اعلان کر کے سندھ میں آ جاؤ، سندھ میں۔ بچل چانڈیو آپ کو جٹی کی لاش تحفے میں دے گا، تحفے میں۔ ہاں۔ واہ، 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 کیا بات ہے، بہت خوب۔ ماہر اختر صاحب، ماشاءاللہ، یقیناً سب توں وݙی ڳالھ ہے کہ تساں سرائیکی مٹی، سرائیکی دھرتی دا ناں ہمیشہ توں روشن کیتا۔ تہاݙی اور ساݙی ماں ٻولی سرائیکی زبان، سرائیکی زبان کوں ہمیشہ توں اعزاز حاصل ہے کہ سرائیکی بندہ کہیں بھی شعبے دے وچ کھڑا ہے تاں اوکوں، یقیناً انہیں ملک پاکستان دا نام روشن کیتا ہے، انہیں اپݨی دھرتی دا نام روشن کیتا ہے، کیونکہ جیڑھی دھرتی اور جیڑھی مٹی دے نال ساݙی جڑت ہے، اوصیاء کرام، بزرگان دین دی مٹی ہے۔ بے شک۔ اور ہمیشہ توں سرائیکی لوگ جیڑھے ہن، او پیار اور محبت اور بھائی چارے دا مظاہرہ کریندے ہن۔ تساں ݙیکھو کہ اگر اساں فلم ایکٹراں دی ڳالھ کروں تے ڈھیر سارے فلم انڈسٹری دے وچ لوگ جیڑھے ہن، جنہاں دا تعلق مدینۃ الاولیاء ملتان شریف اور گرد و نواح دے علاقیاں دے نال ہے۔ کافی سارے گلوکار، کافی سارے لوگ جیڑھے ایں میدان دے وچ ہے۔ اچھا، اے کوئی ایسا آرٹسٹ جیندے نال اڄ تک کم کرݨ دی حسرت باقی رہ ڳئی ہووے اور تساں نہ کر سکے ہو؟ ہاں، میں اصل وچ، رضوان بھائی، میں فلم سٹار نادرہ بیگم دے خواہش رکھدا ہم کہ یار میں انہاں نال کم کریساں، انہاں نال، مطلب ہے کہ دل وچ آ، لیکن میں انہاں کوں ݙیکھ ہی نہ سکیا۔ میرے کول پہلے آوݨ کولوں اللہ کوں پیارے تھی ڳئے، انہاں نال حادثہ تھیا۔ باقی تے جیڑھا نا تقریباً میں الحمدللہ سب ڈائریکٹر نال کم کیتے، جیڑھے حاضر وقت ہن، آرٹسٹاں نال کم کیتے، الحمدللہ انہاں نال واسطہ پئے، اردو، پشتو، پنجابی، سرائیکی دے وی جیڑھے لوگ ہن، جتنے وی آرٹسٹ ہن، سب نال الحمدللہ کم کیتے۔ ٹی وی دے وی جتنے سٹار ہن، انہاں نال کم کیتے الحمدللہ۔ اے ہن کہ جیڑھے کراچی اچ ہن، فی الحال میں انہاں نال نہیں کر سکیا۔ حالانکہ کراچی بڑی دفعہ میکوں سارے نے آکھیا کہ آ ونڄ کراچی، کراچی۔ میں کہا یار اساں اتھائیں پئے ہیں، اتھائیں جنگ لڑسوں، اللہ مالک۔ ماہر صاحب، جیویں کہ سرائیکی پٹی، سرائیکی دھرتی، مدینۃ الاولیاء ملتان شریف دے نال تہاݙا تعلق ہے، تاں تساں لاہور دی بجائے اگر ملتان دے وچ ہک سرائیکی فلم انڈسٹری، کیونکہ اگر اونکوں تساں موقع ݙیو ہا، تاں یقیناً بڑا سارا ٹیلنٹ ہے سرائیکی لوگاں دے وچ، سرائیکی دھرتی دے لوگاں دے وچ، تاں کیا ایسا کجھ کرݨ دی کوشش کیتی ہے کہ کہ اساں ملتان دے وچ ہک فلم انڈسٹری، سرائیکی فلم انڈسٹری کوں اساں اگر، ساݙے ہمسایہ ملک دے وچ مدراسی فلم انڈسٹری کامیاب تھی سڳدی ہے، دیگر شہراں دے وچ یا انڈیا دے وچ باقی کافی سارے لوگ ہن جنہاں نے کوشش کیتی، تاں سرائیکی پٹی کیونکہ انہاں نے کوشش کیتی ٹیلی فلم دی، لیکن اوندے وچ کامیاب لوگ کوئی نہ ہن، اوندے وچ اچھا سکرپٹ کوئی نہ ہئی، یا او لوگ، انہاں کوں اتنا ایکسپیرینس کوئی نہ ہئی کہ فلم ہوندی کیا ہے۔ تاں تساں کیونکہ فلم انڈسٹری دے نال جڑے ہوئے لوگ ہیوے، تساں اگر ملتان وچ کوشش کرو ہا تاں او زیادہ بہتر نہ ہئی؟ جی، بڑا اچھا تہاݙا سوال ہے رضوان صاحب۔ رضوان بھائی، میری خواہش ہی آئی، کوشش ہی آئی۔ میرے نال سید نور صاحب، صائمہ بیگم نے، انہاں آکھیا، "یار بیٹھو، ہم سرائیکی فلم بناتے ہیں۔" یعنی ایون ارباز خان صاحب، جہانگیر خان جانی صاحب، انہاں آکھیا، "یار، ہمارے پشتو سرکٹ سے آپ کا سرائیکی سرکٹ زیادہ ہے۔" اور واقعی میں ہک ایندی ونڈ کڈھی آئی کہ ساݙے جیڑھے پنجاب دے جیڑھے ڈویژن ہن، اٹھ ہن، چار پنجابی ٻولݨ والے ہن سر، چار ساݙے سرائیکی ڈویژن ہن۔ ہر ضلع چ ترے ضلع ہوندے ہن، ہر ڈویژن وچ، سوری، ترے ضلع ہوندے ہن، یعنی 16 ضلع پنجابی ٻولݨ والے تے 17 ضلع، 18 سرائیکی ٻولݨ والے ضلع۔ 23، 23 ضلع۔ چلو تساں ایندی وجہ، لیکن اگر ساݙیاں سرائیکی فلماں جیویں اچھیاں بݨیاں، ٹی وی ساݙا ݙیکھو وسیب کوک بݨیا، اوں ویلے اپݨا روہی بݨیا، اوندے وچ بڑا کم تھیا، لوکاں نے کم کیتا، لیکن او اپݨے ڈگر توں ہٹ ڳئے۔ میݙی ہک دفعہ پریس کانفرنس آئی، رباب حسین بلوچ صاحب، اعجاز چندا صاحب، ہور لوک ہن، انہاں آکھیا جی پنجابی فلم بݨائے۔ میرے کول اوں ویلے کیمرے شیمرے چوری چور کر ڳئے، میݙا لٹ ڳئے سارا کجھ۔ لیکن میں آکھیا جی میں سرائیکی فلم کے لیے سب کچھ دینے کے لیے تیار ہوں، جتنے میرے اکوپمنٹ ہیں، جتنی میری، مطلب میں جتنی کوشش کر سکتا ہوں، آپ سرائیکی فلم بنائیں۔ پنجابی فلم ہماری جو ہے نا، ابھی وہ لوگ چلے گئے، ہم جن کی فلمیں دیکھتے تھے، یا مطلب ایسیاں فلماں کہ دل آہدا ہے کہ بس او شوق ہی ساکوں گھن آیا، او فلماں اڳوں آیا، او کم ہی نہیں لبھا۔ تے میں کہ سرائیکی فلم بݨاؤ، ساݙا سرکٹ بہت وݙا ہے، سرائیکی فلم بݨاؤ، سینمے ساݙے موجود ہن اور تساں ایندے چوں بڑا ریونیو اکٹھا کر سکدے ہو۔ مہر صاحب، اگر میں جناب کوں تھوڑی جی جناب دے نالج which اضافہ کریساں کہ پاکستان دے سب توں وݙی قوم دا ناں سرائیکی ہے۔ 9 کروڑ دی آبادی رکھݨ والے لوکاں دا ناں ہے سرائیکی۔ 23 ضلعیاں دے اتے، 23 ضلعیاں دے وچ ایں ٹائم سرائیکی ٻولی ویندی ہے، یعنی ڈیرہ اسماعیل خان ٹانک تک سرائیکی ٻولی ویندی ہے۔ ایویں تساں چلے ونڄو، اللہ تہاݙا بھلا کرے، گھوٹکی، ݙیرکی، اباڑے تک سرائیکی ٻولی ویندی ہے۔ یعنی سرائیکی پٹی ایں ٹائم پاکستان دی سب توں وݙی قوم ہے۔ اگر میں پنجابی فلماں دی ڳالھ کراں تاں میں اگر بھلدا نہ پیا ہوواں تاں پنجابی فلماں دے وچوں حاجی سلطان راہی صاحب دیاں فلماں سب توں زیادہ سرائیکی پٹی، سرائیکی علاقے چ ݙٹھیاں ڳئیاں۔ سر، اتھے جیڑھیاں فلماں فلاپ تھئیاں، اتھے ہٹ تھئیاں ملتان۔ سرائیکی پٹی دے وچ راہی صاحب دی، ہاں، بے شمار۔ سرائیکی پٹی دے وچ اگر کوشش کیتی ونڄے، اڄ وی اگر کوشش کیتی ونڄے، سرائیکی لوکاں وچ بڑا سارا ٹیلنٹ ہے۔ لیکن میرا سوال ول اتھے کھڑا ہے کہ تساں لاہور دے جیویں ٻیٹھے ہاوے، تہاݙا گھر ہے ملتان، تاں ملتان دے وچ اگر پراپر طور تے کوئی سٹوڈیو، کوئی پلیٹ فارم اگر بݨایا ونڄے ہا، ہݨ تساں کجھ چینلاں دی ڳالھ کیتی کہ جی فلانا چینل آیا، انہیں سرائیکی تے کم کیتا، فلانا چینل آیا، او تمام لوگ کاروباری لوگ ہن۔ انہاں دا مقصد، انہاں دا نقطہ نظر کہیں زبان کوں، کہیں دھرتی کوں پروموٹ کرنا نہیں۔ انہاں دا کم ہے صرف کمرشل پیسہ کماوݨا۔ تاں او پیسہ کماوݨ واسطے آئے، او کامیاب تھئے یا نہ تھئے، او ہک الگ چیپٹر ہے۔ لیکن انہاں نے اے ضرور ہے کہ اتھوں پیسہ بڑا سارا سرائیکی پٹی توں کمائے۔ بڑا، بڑا۔ تاں میں گزارش کریساں، بلکہ تہاݙا، کیونکہ تساں میرے بھائی ہو، تاں میں گزارش کریساں کہ تساں بے شک اپݨا سیٹ اپ لاہور دے وچ وی رکھو، لیکن ملتان کوں ٹائم ݙیو۔ ملتان وچ بڑا ٹیلنٹ پیا ہے، ملتان دے وچ بڑے سارے لوگ ہن جیڑھے کم کرنا چاہندے ہن، انویسٹر موجود ہن، کیونکہ انہاں کوں ہک پلیٹ فارم جیڑھا نظر آسی تاں لوگ یقیناً جڑسن۔ سر، میں، ریاض آفریدی صاحب ہن، کھوٹے سکے جنہاں نے بݨائی ہے، میری انہاں نال میٹنگ تھئی۔ میں کہیا، یار، تساں سرائیکی فلماں بݨیندے پئے ہو، لوگ تہاݙیاں فلماں ݙیہدے پئے ہن، گھر گھر تہاݙی فلم چلدی پئی ہے، لہذا خدا دا ناں ہے وے، خدا دا ناں ہے وے، جیڑھے ساکوں کہیں گائیڈ نہیں کیتا، ہک لفظ آکھݨا چاہنا میں۔ میں کہیا، یار، سرائیکی ساݙا او وسیب ہے، ساݙی سرائیکی او زبان ہے، او خطہ ہے جتھے صدر بھی بݨے، وزیر اعظم بھی بݨے، سیاسی لوگ بھی ہن، جیدار بھی لوگ بھی ہن، پہلوان بھی ہن، بدمعاش بھی ہن، ڈاکو بھی، شریف، اولیاء اللہ دی دھرتی ہے۔ یار، اوں تے سبجیکٹ بݨاؤ۔ تساں کھوتا کھوہ ہے، مرسی ڈھولا، چرسی ڈھولا، بٹیرے باز، ککڑ باز، یار، خدا دا ناں منو، کیا ساݙی ثقافت صرف سرائیکی چ اے رہ ڳئی ہے؟ عشق، پیار، محبت ہے، دشمنی ہے، اوندے تے بݨاؤ سبجیکٹ۔ بہترین فلم بݨدی ہے اور بزنس کریسی۔ بڑیاں ساریاں لوک داستاناں جیڑھیاں سرائیکی مٹی دے نال جڑیاں ہوئیاں ہن۔ خواجہ غلام فرید سرکار ساݙے کول موجود ہے، ساݙے کولوں شاہ شمس سرکار موجود ہے، شاہ رکن عالم موجود ہے، بابا فرید الدین گنج شکر رحمت اللہ، یعنی لوک داستاناں تے اساں بݨا سڳدے ہیں، اساں صوفی ازم تے بݨا سڳدے ہیں۔ جی ہاں۔ ہݨ پچھلے ݙیہاڑیاں دے وچ ہک ڈرامہ جیڑھا کہ ملتان دے شوٹ کیتا ڳیا، ملتان دی داستان آئی، جنہیں ورلڈ دے which business کیتا ہے۔ جی ہاں، صحیح۔ ورلڈ دے وچ انہیں بزنس کیتا ہے۔ سٹوری کیا ہے ملتان تے؟ حالانکہ او لوک سرائیکی نہ ٻول سڳدے، جی ہاں۔ انہاں دے جیڑھے ایکٹر ہن، انہاں نے کوئی صحیح طریقے نال سرائیکی زبان نہیں ٻولی، لیکن انہاں نے ساݙے کلچر، ساݙی ثقافت، ساݙی زبان کوں، ساݙے خطے دی سٹوری کوں سامݨے گھن کے میں سمجھدا کہ ارباں کھرباں روپے دا اوں ڈرامے نے بزنس کیتا ہے۔ بالکل صحیح ہے، بالکل صحیح ہے سر۔ اڄ وی آہدن نا ݙلھے ٻیراں دا کجھ نہیں ڳیا۔ اڄ وی اساں سرائیکی فلم بݨاؤں، سرائیکی ڈرامہ بݨاؤں، سرائیکی تے اساں کم کروں، ہک تاں اساݙی ماں ٻولی پروموٹ کریسی، اوں توں بعد بزنس we. ماں ٻولی توں مراد اے نہیں کہ ساݙیاں ساریاں ماواں۔ ݙیکھو، ہر زبان دے بندے دی، یعنی پشتو والا، اوندی ماں ہی ماں ہے ساݙی۔ سندھی جیڑھا ہے، سرائیکی، سندھی ٻولیندا ہے، اوندی ماں ٻولی وی ساݙی ماں ٻولی ہے۔ پنجابی دی ماں ٻولی ٻولݨ والا، او وی ساریاں ماواں ہن۔ اساں سارے کوں سلام کرینے، لیکن اپݨی زبان واسطے اساں کوشش کروں تاں اساں اچھا کم کر سڳدے ہیں، ورک کر سڳدے ہیں۔ میری ناچیز دی جو خدمات ہے، میں کہیں قابل نہیں ہاں، میں حاضر ہاں، میں ݙینہہ رات حاضر ہاں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آخری ݙو سوالاں والے پاسے ویسوں۔ جھوک ٹی وی انشاءاللہ تعالیٰ عنقریب ایندے اتے پروڈکشن شروع کریندا پئی ہے۔ اساں بالکل تہاݙے نال جڑے رہسوں۔ ساݙی اپݨی حسرت ہے۔ تساں ہݨے ماں ٻولیاں دی ڳالھ کریندے پئے وے، تاں پاکستان وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام زباناں ساݙے واسطے قابل احترام ہن، قابل عزت ہن، لیکن ہر شخص کوں اپݨی ماں دی لوری زیادہ پسند آندی ہے۔ او بے شک اردو، سرائیکی، پنجابی، پختون، بلوچ کوئی بھی ہے، ساݙے واسطے قابل احترام، قابل عزت ہن۔ جی۔ تے مہر صاحب، جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں اپݨے کلچر کوں، اپݨی ثقافت کوں، اپݨے فنکاراں کوں، بلکہ ہمیشہ توں مظلوم لوگاں دی آواز رہی ہے جھوک ٹی وی۔ تاں کیا سمجھدے وے ایندی نمائندگی کوں بطور ہک سفیر، بطور ہک آرٹسٹ، تاں ایندی نمائندگی کوں جناب کیویں ݙیہدے ہن؟ میں بالکل بہت اچھا ایکوں فیل کرینا سئیں۔ بڑا اچھا ہے، بہت چنڳا ہے۔ تہاݙا ورک ماشاءاللہ، تساں خیبر توں لے کے کراچی تک ورک کریندے پئے ہو، میکوں بڑی خوشی تھیندی ہے، تساں محنتی آدمی ہو۔ تے میری جہاں تک خدمات، میں ول آکھساں، میں حاضر ہاں ایندے ورک واسطے، ایندی خدمت واسطے حاضر ہاں۔ اور میں ہݨ وی پچھے جے سرائیکی فلم کیتی ہے اور بڑا میں ونڄاں، او یو ٹی وی سارے شاہد بھائی ہن انہاں دا، تے او یعنی میکوں او ہیبت خان، ہیبت خان آ ڳئے، ٻچہ ٻچہ آہدے۔ او سرائیکی فلم ساݙے بڑے نامور ایکٹر ہن جناب، او منظور حسین کرلو صاحب فوت تھی ڳئے، اللہ تعالیٰ انہاں دی بخشش کرے۔ یعنی او ہیرو ہن، میں ولن ہاں۔ اور ہݨ او والی انہاں دا شاید بھائی دا پروگرام ہے بھئی اساں ہر مہینے ہک فلم سرائیکی ݙیوں، جیڑھی لوگ ساݙے ݙیکھن اور لوگ پذیرائی ݙیندن، اوکوں پسند کرن۔ سرائیکی زبان دے جتنے چینل ساݙے یوٹیوب، سوشل میڈیا تے سارے ہٹ ہن۔ لاہور وچ جتنا چینل کوئی ہٹ کوئی نہیں، جیڑھے او ہٹ ہن ماشاءاللہ۔ لوگ اوکوں ݙیہدے اتھوں، یعنی اتھوں والے جیڑھے ڈرامے ہن ساݙے، سٹوری ہن، فنی ہن، او اتھوں والے لوگ ݙیہدے پئے، لاہور والے بڑے۔ بہت شکریہ، بہت مہربانی مہر اختر صاحب، جناب دے قیمتی وقت ݙیوݨ دا شکریہ، جناب دیاں محبتاں دا شکریہ۔ آخر وچ جونیئر آرٹسٹاں کوں کیا پیغام ݙیسو کہ ہک جونیئر آرٹسٹ، کیونکہ ہر شخص جونیئر توں سینئر بݨدا ہے، تاں جیڑھے لوگ شوق رکھدے ہن ایکٹنگ دا، جیڑھے لوگ ایں فیلڈ کوں اختیار کرݨا چاہندے ہن، جیڑھے لوگ ایں پاسے آوݨا چاہندے ہن، تاں انہاں لوگاں کوں جناب کیا پیغام ݙیسن؟ سر، فن فقر ہے، فقیری ہے۔ فن دا ناں شہرت، دولت، پیسہ نہیں ہے۔ یقین کرو، فقیری ہے، فقر ہے۔ آوݨ والے کوں میں آکھساں، محنت کرو، محنت کرو، ناں بݨاؤ، ناں توں بعد ول دام بݨاؤ۔ خاص طور تے میں انہاں لڑکیاں کوں، عورتاں کوں آکھساں جیڑھیاں شعبے دے چین تھیندیاں ہن، خدارا ایکٹر بݨݨ واسطے آؤ، ایکٹر پیسہ کماوݨ نہ آؤ۔ پیسہ تہاکوں ملسی، جد تہاݙا ناں بݨسی، شہرت ہوسی، گݙیاں کوٹھیاں تہاݙے کول ہوسن۔ ہݨ نہ آؤ اوں پاسے، ہݨ غلط پاسے نہ آؤ۔ خدارا کوئی ایکٹر نہیں آندی پئی۔ اڄ جݙݨ ایکٹر ہن، فلماں وی بݨدیاں ہن، ایکٹریس ہن، فلماں وی بݨدیاں ہن، انہاں دا معیار ہے، کوئی سکینڈل کوئی نہیں۔ اڄ ہر ݙوجھے دے سکینڈل ہے، ہر ݙوجھے دے پریشانی ہے، کوئی قتل تھی ویندی ہے، کوئی مر ویندی ہے، کوئی ݙو نمبری تے آ ویندے۔ نہ یار، اے ہر شے اتھائیں رہ ونڄݨی ہے، رہ رب سوہݨے دا ناں۔ اے اپݨا ناں بݨاؤ، ملک دا ناں بݨاؤ، قوم دا ناں بݨاؤ۔ جی، تے ہک جناب تنویر بخاری صاحب، انہاں دا شعر ہے بڑا اچھا، مرشد جنڈیالہ شیر خان نال ویر سپاہی صاحب، اور انہاں دے وی مرشد ویر سپاہی صاحب بڑا ناں شاعر ہن۔ انہاں دا ہک شعر ہے فن دے حوالے نال۔ پینڈے فن دے پین توں ٻہوں پہلاں، پینڈے فن دے پیݨ توں ٻہوں پہلا مینوں پتہ سی یار بخاریا او، روٹی رڄ کے کھاݨ نہیں ݙیندی، ہوندی بھکھ عاشق فنکار اتے۔ ہاں جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ جی ناظرین، ساݙے نال مہر اختر صاحب گفتگو کریندے پئے ہن اور یقیناً دھرتی دے نال بڑی ساری محبت ہے، دھرتی دے نال بڑی ساری جڑت ہے اور جیڑھا نا ہمیشہ توں اپݨی زبان دی، اپݨے لوکاں دے نال محبت کیتی، پیار کیتا۔ ٻہوں وݙے آرٹسٹ ہن، ٻہوں ساریاں لاتعداد فلماں دے وچ چھوٹے کریکٹر توں گھن کے وݙے کریکٹر تک کم کیتا، بطور ہیرو وی کیتا، بطور ولن وی کیتا۔ تاں میں سمجھداں کہ ایں ٹائم موجودہ جتنے وی فلم انڈسٹری دے وچ لوگ کھڑے ہن، اردو، سرائیکی، پنجابی، پختون فلماں دے وچ، تاں تقریباً تمام آرٹسٹاں دے نال مہر اختر صاحب نے کم کیتا ہے۔ تاں ناظرین، آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں شاکر شجاع آبادی صاحب دے انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ زندگی نے وفا کیتی تے تہاݙی میری ملاقات ضرور تھیسی۔ مر ڳئے تے اپݨیاں دعاواں وچ یاد رکھو۔